إن الحمد لله نحمده تعالى ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. عباد الله، حديثي معكم اليوم واجب المسلم تجاه أخطاء إخوانه. عباد الله، إن الأخوة في دين الله عز وجل رابطة قوية بين المؤمنين، فهم إخوة في دين الله عز وجل يجمعهم هذا الإيمان فيلتقون عليه ويتحدون تحت رايته، فهم إخوة وإن تفرقت أبدانهم واختلفت أماكنهم وتغيرت ألوانهم يحب المؤمن لأخيه ما يحب لنفسه، كيف لا؟ والله عز وجل قد نزل أخاك المسلم منزلة نفسك، فقال الله عز وجل: ولا تلمزوا أنفسكم أي إخوانكم. إن هذه الرابطة بين المؤمنين رابطة من الله عز وجل بها علينا وتفضل وتكرم بها. لقد من الله على المؤمنين بهذه الأخوة الإيمانية وذكرهم بها. واذكروا نعمة الله عليكم إذ كنتم أعداء فألف بين قلوبكم فأصبحتم بنعمته إخوانا. ألا وإن الضعف ما بدأ يسري في المسلمين إلا بسبب التفريط في حقوق هذه الأخوة وضعف القيام بما أوجب الله عز وجل تجاهه. فقوة المؤمن لا تكون إلا بإيمان، والإيمان لا يكون إلا بأوثق عراه، وهو الحب في الله والبغض في الله. وإن بعض المسلمين هداهم الله عز وجل لم يكتفي بالتفريط في حقوق هذه الأخوة الإيمانية، بل زاد على ذلك إثما مبينا، وهو إلحاق الضرر بإخوانه المسلمين بأي نوع من أنواع الضرر. أفما علم هذا وأمثاله أن حرمة المؤمنين عند الله عز وجل عظيمة؟ رأى ابن عمر الكعبة فقال: ما أعظمك وأعظم حرمتك، ولا المؤمن أعظم عند الله حرمة منك. ولهذه الحرمة عباد الله فإن الله عز وجل يغضب غضبا شديدا إذا أوذي عبده المؤمن أو أمته المؤمنة بغير حق. قال عز وجل: والذين يؤذون المؤمنين والمؤمنات بغير ما اكتسبوا فقد احتملوا بهتانا وإثما مبينا. حملوا على ظهورهم البهتان وهو الكذب الكبير، وحملوا على ظهورهم الإثم المبين أي البين الواضح الذي لا عذر للمرء في اقترافه. فهؤلاء ضيعوا حقوق الله عز وجل في حفظ الأخوة الإيمانية، وانتهكوا حرمات الله عز وجل في إلحاق الضرر بإخوانهم المسلمين. والنبي عليه الصلاة والسلام يقول: لا ضرر ولا ضرار. فإذا لم يكن للمسلم منك خير فلا أقل من أن تكف أذاك منه. ألا وإن ضرر أذية المؤمنين تنتشر وتكثر وتفشو شيئا فشيئا. ففي كل يوم تخرج لنا الأيام صورة من صور أذية المؤمنين تقع على أيدي بعض من ينتسب إلى الإيمان والأخوة في الدين. فمن أعظم ذلك ضررا عباد الله
أذية المؤمنين باتهامه وإلحاقه ما يشينه أمام الناس بالباطل والزور. فقد ثبت عن أبي الدرداء رضي الله تعالى عنه أنه قال: أيما امرئ نشاع على امرئ مسلم كلمة وهو منها بريء ليشنه بها كان حقا على الله عز وجل أن يعذبه بها في نار جهنم حتى يأتي بنفاذ ما قال. رواه أبو الشيخ بإسناد صحيح عن أبي الدرداء رضي الله تعالى عنه. فكثرة الوقوع في أعراض المسلمين لا سيما من كان من العلماء منهم أو من طلبة العلم بالافتراء عليهم والكذب عليهم وإلحاق التهم الباطلة بهم هو مما ينافي حقوق الأخوة التي ثبتت بقطعيات الشرعية الإسلامية، وهو انتهاك صريح لحدود الله وحرماته تبارك وتعالى. فالتساهل في هذا الأمر جريمة لا تغتفر حتى يتوب منها المؤمن ويرجع إلى الله سبحانه وتعالى. ويستوي في ذلك من نطق بكلمة الإثم إذا عالم أو طالب علم أو إذا رجل مسلم أو إذا امرأة مسلم، يستوي هو ومن نقلها ونشرها من غير تثبت، كما قال أمير المؤمنين علي بن أبي طالب رضي الله تعالى عنه، كما رواه أبو الشيخ عنه بإسناد صحيح: القائل كلمة الزور والذي يمد بحبلها في الإثم سواء. ومن صور أذية المؤمنين عباد الله ما يقع من بعدهم من الافتخار بذكر عيوبهم والتتبع لعوراتهم ونشرها بين الناس، فذلك من الجرائم الكبيرة التي حذر النبي عليه الصلاة والسلام منها، وجاء فعل الصحابة مجانبا له محذرا منها. فقد قال بعض الصحابة رضي الله تعالى عنه: كنا نحدث أن أكثر الناس خطايا أفرغهم لذكر عيوب الناس. نعم عباد الله، إن أولئك الذين يتفرغون لذكر عيوب لإخوانهم المسلمين فلا هم لهم سوى الوقعة في أعراضهم وتصيد أخطائهم، أولئك قد مكر الله عز وجل بهم فأشغلهم بعيوب الناس عن عيوب أنفسهم، وذلك عنوان غضب الله سبحانه وتعالى عليهم، كما قال بكر بن عبد الله المزني رضي الله تعالى عنه أو رحمه الله: إذا رأيت الرجل موكلا بعيوب الناس ناسيا لعيب نفسه فاعلم أنه قد مكر به. ولهذا نبه النبي عليه الصلاة والسلام على هؤلاء في قوله: يبصر أحدكم القذى في عين أخيه وينسى الجذع معترضا في عينه. عباد الله، فكان أن عاقبه الله عز وجل بعقوبة صارمة حيث ألهاه بتتبع هذه العيوب وأنساه عن عيب نفسه الذي هو كبير جدا كجذع النخل، وذلك ليحق مكر الله عز وجل عليه. فيا أيها المسلمون، اتقوا الله عز وجل في أخوة الدين، واعلموا أنها من أعظم نعم الله عز وجل عليكم، واعلموا أن تقريرها في كتاب الله وفي سنة رسول الله صلى الله عليه وسلم أصبح من أوضح الواضحات لدى عموم المسلمين. فلا يزال هذا الأصل بأمور تخمينية وظنون كاذبة فاسدة إلا عند من ختم الله عز وجل على قلوبهم وطبع عليها وجعل على أبصارهم غشاوة، فلا يهتدون بهدي الله عز وجل، وإنما يهتدون بوحي الشيطان، أعاذنا الله عز وجل وإياكم من ذلك. أيها المسلمون عباد الله، إن موقف المسلم من الأخطاء التي يقع فيها أخوه المسلم بين في كتاب الله عز وجل، بين في سنة المصطفى عليه الصلاة والسلام. فإن وقع المسلم في معصية فستره محمود معمور به على صلة الاستحباب والتأكيد، وإن المؤمنين هم الذين يسترون
وإن المنافقين هم الذين يفضحون كما قال الإمام الفضيل بن عياد رضي الله تعالى عنه ورحمه إن الفاحشة لتسري في الناس حتى إذا جاءت إلى الصالحين كانوا خزانها. فهكذا كان السلف رضوان الله تعالى عليهم يسترون ما ينقل عن مؤمن مما يشنه في معصية الله عز وجل، وذلك لئلا يكون الشيطان عونا على أخيكم فيتفرد به ويهيم به في كل واد من أودية الضلال. وأما إذا وقع المسلم في خطأ بتعلق بشرع الله عز وجل فإن رد هذا الخطأ مأمور به، ولكن بالطرق التي أمر الله سبحانه وتعالى بها. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد عباد الله، خطبتنا اليوم بالله سبحانه وتعالى فقد يزاري خطبة عند مسلم واجب المسلم تجاه أخطاء إخوانه. عند مسلم በወንድሞቹ ስተቶች ላይ ምን አይነት ነው አቋም ሊኖረው የሚገባው፣ ወንድሙ በሚሳሳተው ስተት ላይ ምን አይነት አቋም አለው የሚለውን አስመልክቶ ይሆናል። ያ ዒባደላህ ለምን አላህ Subhanahu Wa Ta'ala ይሄንን ዲናዊ ወንድማማችነትን አላህ Subhanahu Wa Ta'ala በአማኞች መካከል ጠንካራ የሆነ አገናኝ መስመር አድርጎታል አላህ። ስለዚህ አማኞችስ በሳቸው فهم إخوة في دين الله عز وجل بالله سبحانه وتعالى ዲን ላይ ወንድማማቾች ናቸው። የኢማን ነው የሚሰበስባቸው፣ በዛው ላይ ይሰባሰባሉ። ويتحدون تحت رايته በባንዲራው ስር በዛ በጥላው ስርም ደግሞ ምን ይሆናሉ? አንድ ይሆናሉ በወንድማማችነት ስር ማለት ነው። ስለዚህ ዒባደላህ አማኞችስ በሳቸው ወንድማማቾች ናቸው። ምንም እንኳን ሰውነታቸው ቢለያይ፣ እንደዚህም ቦታቸው መኖሪያቸው ቢለያይ፣ አካላቸው ቢለያይም እንኳን ለዛም ነው يحب المؤمن لاخيه ما يحب لنفسه። ሙስሊም የሆነ ወንድም ለራሱ የሚወደውን ለወንድሙ ይወዳል። كيف لا እንዴት አይሆንም አሉ። والله عز وجل قد نزل اخاك المسلم منزله نفسك። الله سبحانه وتعالى مسلم ወንድምህን ባንተ ቦታ አድርጎት ይያል الله سبحانه وتعالى እንዴት አንተ ለራስ የምትወደው ለወንድም አትወድም ግድ ነው እንጂ ይያሉ ነው። ለምን الله سبحانه وتعالى ምን ስላለ ولا تلمزوا انفسكم እያለ الله سبحانه وتعالى ስለሚናገር አይ ኢኽዋነኩም ወንድሞቻችሁን አታነውሩ፣ በእነሱ ላይ የተለያየ መጥፎ ነገራቶችን አትለጣጥፉ እያለ الله سبحانه وتعالى ሲናገር ማለት ነው። ስለዚህ አንፉሰኩም ብሎ አላህ በራስ ደረጃ ነው ያስቀመጠው ወንድምን ማለት ነው። ስለዚህ ዒባደላህ ይሄ ወንድማማችነት የሚባለው ነገር አገናኝ የሆነ መስመር ነው፣ ድልድይ ነው። الله سبحانه وتعالى በአማኞች ላይ የዋለው ነው። لقد من الله على المؤمنين بهذه الأخوة الإيمانية بزيت إيمانوي بهونه ወንድማማችነት الله سبحانه وتعالى نعمውን ጸጋውን ለአልባማኞች ላይ እንደዚሁም وذكرهم بها በሷም الله አስተዋውሷቸዋል። ምን አላቸው? አውስና ኸዝረጆችንም እንኳን ቢሆን በጊዜው ያናገረው ይሄ እስከ ቂያማ ቀን ድረስ ላሉ ላማኞች የሆነ ማስታወሻ ነው። الله سبحانه وتعالى ምን ያለው? እናንተ አስተዋውሱ አላህ የአላህን ኒዕማ በእናንተ ላይ የዋለውን አስተዋውሱ። እናንተ ጠላብ በነበራችሁ ጊዜና الله سبحانه وتعالى በልቦቻችሁ መካከል አንድ አደረገ አስተካከላል አላህ። በምንድነው? فاصبحتم بنعمته اخوانا بالله سبحانه وتعالى ኒዕማ በአላህ ጸጋ ወንድማማቾች ሆናችሁ ይላል الله سبحانه وتعالى እንደሚናገረው ማለት ነው። እንደዚሁም በሌላ ቦታ ላይ መልእክተኛው አለይሂ ሰላቱ ወሰለም አንተ መሬት ላይ ያለን ሁሉ ወጭ ብታደርግ ወንድማማችነትን ለመፍጠር አትችልም፣ ነገር ግን الله سبحانه وتعالى እንዳደረገ ይላል። ስለዚህ ألا وإن الضعف ما بدأ يسري في المسلمين إلا بسبب التفريط في حقوق هذه الأخوة. عباد الله على من دنو كتب عليه دكمت وندماماتشنت دكمت مغواز بمعنى مركم يجمروا ما كانوا كتب على عندي ወንድማማችነት ሐቆችን በማጓደል ላይ እነዚህ ሰበቦች ሲፈጠሩ ነው ወንድማማችነት የደከመው አሉ። እንደዚህም ደግሞ الله سبحانه وتعالى በወንድማማችነት ዙሪያ ላይ መቆም ያለበትን ዋጅብ እያንዳንዳችን ሳንቆም ስንቀር በወንድሙ ዙሪያ ላይ መቆም ሲቀር በእህቷ ዙሪያ ላይ መቆም ስታቆም በዛ አማካኝነት ምን ይሆናል ማለት ነው? ወንድማማችነት እየደከመ መጣ ነው። والإيمان إيمان የሚባለው ምክንያቱም
ቁዋው ኃይሉ የወንድማማችነት ቁዋ የሚሆነው በኢማን እንጂ በሌላ አይሆንም ኢማን ደግሞ አይሆንም በሱ ጠንካራ በሆነ ገመር ቢሆን እንጂ ያ ጠንካራ ገመር ደግሞ ለአላህ Subhanahu Wa Ta'ala ሲባል መወዳደድ ለአላህ ሲባል ደግሞ መጠላላት የሆነው ማለት ነው ስለዚህ ከዚህ በመነሳት አሉ አንዳንድ ሙስሊሞች አላህ Subhanahu Wa Ta'ala ሂዳያ ይስጣቸውና በወንድማማችነትን ኢማናው የሆነ ወንድማማችነት ሐቆችን ድንበር በማለፍ ላይ አሁን እነዛን በማጓደል ላይ በዛ ብቻ አላሳጠረም بل زاد على ذلك اثما مبينا ይልቁንም ግልጽ የሆነን ወንጀልን ጨመራሉ እሱም ምንድነው ወንድማማችነቱን ሐቁን ማጉደሉን ያጉደሉ ያለ ነገር ግን ደግሞ ምን አደረገ በሙስሊም ወንድሙ ላይ አዛ የችግር አይነቶችን ያንቧቧላሉ ከነዝም አፈማ ዓሊማ هذا وامثاله ይሄና የሷም ሳያላወቁም እንዴ ያማኝ ክብር አላህ Subhanahu Wa Ta'ala ዘንዳ ትልቅ መሆኑን አሉ ለዚህም ነው አብዱላህ ኢብኑ ዑመር ረዲየላሁ ተዓላ ዐንሁ ካዕባናየ አንድ ቀን ከላታት አንድ ቀንና ምን አላት አንቺ ካዕባ ሆይ ምን አላቀሻለ ወአዘመ ሁርመተኪ አክብርሽን ምን የተላቃ አደረገው አለ ነገር ግን ወላል ሙእሚኑ አዕዘሙ عند الله حرمه منك ነገር ግን አንድ አማኝ አላህ Subhanahu Wa Ta'ala ዘንዳ ካንቺ ክብሩ የላቀ ነው ከፍ ያለ ነው አለ ማለት ነው ስለዚህ ዒባደላህ አማኝ ትልቅ የሆነ ክብር አለው ልቅና አለው ስለዚህ ወንድማማችነትን ማጠናከር እንጂ ከዛም አልፎ ደግሞ ወንድማማችነትን አጉድሎ በዛ ላይ አዛ ማድረግ ይሄ ደግሞ ሌላ የሆነ ከባድ የሆነ ወንጀል ነው ለዚህም ነው አሉ ولهذه الحرمه فإن الله عز وجل يغضب غضبا شديدا ለዚህ ክብር ሲባል አላህ Subhanahu Wa Ta'ala ከባድ የሆነ ኃይለኛ የሆነ ቁጣ ይቆጣል አሉ መቼ ያ አላህ Subhanahu Wa Ta'ala ባሪያ ማኙ አዛ ሲደረግ ባሪያ የሆነች አማኙ ሴቷ አዛ ስትደረግ አላህ Subhanahu Wa Ta'ala ይቆጣል لذا يقول الله عز وجل والذين يؤذون المؤمنين والمؤمنات እነዛ ወንድና ሴት አማንያኖችን አዛ የሚያደርጉ የሚያስቸግሩ بغير مكتسب ባልፈጸሙት በሆነ ወንጀል አላህ فقد احتملوا بهتانا برغጥ ብለትን ተሸከሙ واثما مبينا ግልጽ የሆነንም ወንጀል ተሸከሙ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ስለዚህ እነዛ አካላቶች በጀርባዎቻቸው ላይ ትልቅ የሆነ ቅጥፈት ትልቅ የሆነ እብለትን ትልቅ የሆነ ወንጀልን ተሸከሙ ምን ስላደረጉ በአማኝ ወንድሞች በአማኝ እህቶች ላይ ያልሰሩትን የሆነ ወንጀል ስለቀጠፉባቸው ማለት ነው ስለዚህ እነዛ አካላቶች فهؤلاء يضيعوا حقوق الله ያ አላህ Subhanahu Wa Ta'ala ሐቆችን አወደሙ የኢማናዊ ወንድማማችነትን በመጠበቅ ዙሪያ ላይ አውድመዋል እንደዚህም ደግሞ ያማኝን ክብር በመንካትም ላይ አውድመዋል እንደዚህ ስለዚህ አማኝን እንደውም ማሉ አላ ወኢነ ሱወር አዚየቲል ሙእሚኒን እንደውም ማዋጃሉ አማኞችን አዛ የማድረግ ሁኔታ በከጊዜ ወደ ጊዜ እየጨመረ መጥቷል አሉ ከጊዜ ወደ ጊዜ ይጨምራል አሉ በተለያየ አይነት መልኩ ይሆናል አሉ ከነዚህ መካከል አዚየቱል ሙእሚኒና ቢትሃሚሂ ወለሐቂ ማ يشنه ከነዚህ መካከል አማኝን አዛ ማድረግ ነው እሱም በመጠርጠር ወደሱ በማስጠጋት እሱን የሚያስጠላ የሆነ ነገር ሰው ፊትለፊት ቢልባጢል ወዙር ባጢል በሆነ ውሸት በሆነ ነገር ሊያስጠላው ምንድነው የሚያስጠላው ብሎ ያንን ፈልስፎ ማውራት ማለት ነው ለዚህም ነው አሉ ከአቡ ደርዳ ረዲየላሁ ተዓላ ዐንሁ የጸደቀ የሆነ አሰር አለ ምን የሚል ነው አንድ ሰው አሉ ያ የወንድሙን የሆነን የሱን ክብር በሚያጎድፍ መልኩ የሱን ሰብእናውን በሚያንቋሽሽ መልኩ የሚያወራ የሆነ አካል አሉ ያ አካል ከዛ የጸዳው ነው ያ የሚያወራ የሆነ አካል አላህ Subhanahu Wa Ta'ala እሱን ሊቀጣው የተገባ ነው አሉ ይሄ ታላቅ ዓሊም ስለዚህ ዒባደላህ فكثرة الوقوع في اعراض المسلمين ሙስሊሞች ክብሮች ላይ መውደቅ በጣም በርክቷል አሉ በተለይ ደግሞ ላሲየማ من كان من العلماء منهم ዑለሞች ላይ ክብራቸው ላይ መውደቅ አው من طلبة العلم ወይ ደግሞ علم ፈላጊ ተማሪዎች ላይ بالافتراء عليهم والكذب عليهم በእነሱ ላይ በመዋሸት በእነሱ ላይ በመቅጠፍ እንደዙም ባጢል ነገር ወደ እነሱ በማስጠጋት هو مما ينافي حقوق الاخوه የወንድማማችነትን ኢማናዊ የሆነ ወንድማማችነትን የሚጻረር የሆነ ተግባር ነው አሉ እንደዚሁም ደግሞ በራስ ወንጀልም ደግሞ ቢዚ የካለ መሆን የሰዎች ሁኔታ ላይ ቢዚ መሆን ነው አሉ ስለዚህ ከዚህ በመነሳት ይላሉ ወይስተዊ في ذلك በዚህ ላይ ኩኩል ይሆናል አሉ ማን የበወንጀል የተናገረ የሆነ አካል ዓሊምን አው ደግሞ ዒልም ፈላጊን አው ሙስሊም ወንድምን አው አንዲት ሙስሊም እህትን በእነሱን አዛ በማድረግ ላይ የተናገረና ومن نقلها ونشرها من غير تثبت ሳያረጋግጥ ያስተላለፋት የሆነ አካል በወንጀል ኩኩላቸው አሉ ለዚህም ነው ከዓሊ ኢብኑ አቢ ጣሊብ ረዲየላሁ ተዓላ ዐንሁ አثر አለ አቡ من እንዳለው ማለት ነው كما رواه ابو الشيخ عنه باسناد صحيح
القائل كلمة الزور የውሸት ንግግርን ተናጋሪና والذي يمد بحبلها ያ ገመዷን የሚዘረጋ ደግሞ ያቺ ውሸት እንድትሰራጭ የሚያደርግ في الإثم سواء በወንጀል እኩል ናቸው ብለዋል ይላል። አንዳንዱ ዝም ብሎ ሳይሰማ ሳይቢማና ሳይረጋግጥ አለ ብሎ የሚያወራ ማለት ነው። ስለዚህ ዒባደላህ የተባለ ካለ ከዛ ነገር ላይ መመለስ ወንድማማችነትን ማጠናከር ግድ ይላል። ያው ብዙ ጊዜ ስለ ወንድማማችነት ይነገራል። ነገር ግን አላህ ያዘነላቸው ሲቀሩ አብዛኛው ወንድማማችነት ላይ ችላ ያለ ነው። ሌላኛው ከሱራዎች አዛ ከሚደረጉባቸው አማኞች ሱራዊ መካከል ما يقع من بعدهم من الافتخار بذكر عيوبهم والتتبع لعوراتهم ونشرها بين الناس من ያደርጋሉ አሉ አንዳንዱ ይፎክራል ምን ይላል بذكر عيوبهم ነውሮቻቸውን በመጥቀስ እንደዚሁም ደግሞ የሙስሊሞችን ነውሮችን በመከታተል ወነሽሪሃ በይነ الناس በሰዎች መካከል በሚዲያ ሊሆን ይችላል አው በማንኛው ነገር ላይ የሰዎችን ነውር የውስጥ ላይ የሚሰሩትን በእነሱና በአላህ ጋር የተያዘ የሆነን ወንጀል እያመጡ ያንን ለማሰራጨት መሞከራሉ። ይሄ ደግሞ አሉ فذلك من الجرائم الكبيرة التي حذر منها النبي عليه الصلاة والسلام ይሄ መልእክተኛው عليه الصلاة والسلام ያስጠነቀቁን የሆነ ከባድ የሆነ ወንጀል ነው አሉ ዒባደላህ። وجاء فعل السلف مجانبا له محذرا منها فقد قال بعض الصحابة رضي الله تعالى عنه ከሷሃቦች አንደኛው አላህ መልካም ስራውን ይወድለትና ምን አለ كنا نحدث እንወራ ነበር አለ أن أكثر الناس خطايا ከሰዎች ሁሉ በወንጀል በጣም ከባድ ወንጀል ያለበት ማለት አፍረሁም لذكر عيوب الناس የሰዎችን ወንጀሎች ለመጥቀስ ብሎ ትርፍ ጊዜ ያዘ ያን እንደ ትርፍ ተጠቅሞ የተቀመጠበት መጅሊስ እንደ ትርፍ ጊዜ አድርጎ የሰዎችን ነውር የሚያነሳ ይሆን አካል ነው ከሰዎች ሁሉ በወንጀል ባላጭ የሚል ተወርቷል ከሷሃቦች አሉ። نعم عباد الله إن أولئك الذين يتفرغون لذكر عيوب لإخوانهم المسلمين የሙስሊሞች ወንድሞቻቸውን ነውር ለማውራት ራሱ የቻለ በሰፊ ጊዜ አው ፍሪ የሆነ ጊዜ ይዘው የሚያወሩ የሆኑ አካላቶች እነዛ አካላቶች فلاهم لهم سوى الوقيعة في أعراضهم ወንድሞቻቸው ክብር እህቶቻቸው ክብር ላይ ለመውደቅ እንጂ ሌላ ምንም ሐሳብ የሌላቸው የሆኑ وتسيد أخطائهم أولئك قد مكرهم الله أولئك قد مكر الله عز وجل بهم يا ወንድሞቻቸው ነውሮች ለማደን ብለው ምንድነው የሰራው ምን እናውጣበት እያሉ ቦታ የሚይዙ እነዚህን አላህ Subhanahu Wa Ta'ala መክሮባቸዋል አሉ። فاشغلهم بعيوب الناس عن عيوب انفسهم የሰዎችን ነውር በመቁጠር ከራሳቸው ነውር ላይ አላህ Subhanahu Wa Ta'ala ቢዚ አድርጓቸዋል አሉ። ለዚህም ነው መልእክተኛው አለይሂ ሰላቱ ወሰላም ምን አሉ አንዳችሁ አሉ ወንድሙ አይነ ላይ ጸጉር የምታክል የሆነችን ቆሻሻ ያያል እሱ ዘንድ ግን የዘንባባ ግንድ የሚያክል አይኑ ላይ ተገርሞ ይያለ ይላሉ። በማዕና ራሱ ላይ ያለው ወንጀል በጣም ከባድ ሆኖ ይያለ ሌሎቹ ላይ ያለው ግን ትንሽ የሆነችን ወንጀል ለቅሞ ያን ነውር ለማሰራጨት ይሞክራል አሉ። ይሄ በጣም ከባድ የሆነ ነው አሉ። ስለዚህ ዒባደላህ ምንድነው እንደ ተቀል ማለት ነው فيا أيها المسلمون اتقوا الله عز وجل في أخوة الدين እናንተ አማኞች ሆይ እናንተ ሙስሊሞች ሆይ አላህን ፍሩ በወንድማማችነት ዙሪያ ላይ የዲን ወንድማማችነት ላይ አላህ Subhanahu Wa Ta'ala ልትፈሩ ግድ ይላሉ ሸህ سندتقل من الموقف المسلم إن موقف المسلم من الأخطاء يا مسلم أقوام كستت يا كوندم የሚከሰት በሆነ ስተት ላይ እንደ በቁርአን በሐዲስ ላይ በጣም ግልጽ የሆነ ነው አሉ። እሱም ምንድነው ከሰለፎች የመጣው የሆነው ነገር ከአንድ አማኝ ላይ فضيل بن عياض رضي الله تعالى عنه እንደሚለው ورحمه إن الفاحشة ጸያፍ የሆነ ተግባር መጥፎ የሆነ ወንጀል አንድ ባሪያ በሱና በአላህ መካከል የሆነችን ወንጀል ሲሰራሉ ለተስሪፍ الناس ሰዎች ዘንድ ተጓዛለች አሉ። አንድ ወንጀል መጥፎ የሆነ ተግባር ሰዎች ዘንድ ተሰራጫለች ትሄዳለች አሉ። እስከ መቼ ድረስ حتى اذا جاءت الى الصالحين الله ባሮች ሊጋጎይ ዘንድ እስከመጣ ድረሳሉ ካኑ خزانها እነሱ ዲልዋ ይሆናሉ አሉ። እነሱ ዛው አዲለው ዝም ይሏታል አያሰራጯትም አሉ። ነገር ግን የሚያሰራጯት እነማን ናቸው? እነዛ ሙናፊቆች ናቸው በሚል እንደውም ይገልጿቸዋል።
አማኞች አያሰራጩማል ወላ ነገር ግን እነዛ ሙናፊቆች የሆኑ ከሆነሳ እነዛ ሰው እየሰራውን ወንጀል ያሰራጫሉ ማለት ነው። አማ ያ ወንጀሉ ስተቱ ዲናዊ ጉዳይ ከሆነ ረድ ይደረጋል አግባብ ባለው መልኩ ሸሪዓዊ በሆነ መልኩ ረድ ይደረጋል የሚል ነው። ስለዚህ ዒባደላህ ወንድማማችነት ላይ በጣም ጥንቃቄ ልናደርግ ልንጠብቅ ግድ ይለናል የሚል ነው። جعلني الله وإياكم من الذين يستمعون القول فيتبعون أحسنه والله أعلم وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.